تے مرشد عاشق علی شاہ فرمائندا ہے مرشد فرمائندا ہے باہوں بدس نماز پڑھ اللہ دی ذات قسم نماز نہ پڑھن وارو پڑھن تو سبحان اللہ تو وری پمت ہونے مانو کے بندو خود ہونے چاتو کرے جے ماں دین تو پھیلایا اڑے ایں دین پھیلا بو تھریا اللہ وارن کو پچھدا دین کی پھیلا بو سبحان اللہ سبحان اللہ ہانے سیارو آیو نا سیارو ہاں ہوئی وری ڈیڑا ڈیڑا نکلدا ہی سبحان اللہ سبحان اللہ او بستر والا جیسے نبی اسا جڑوا شگل پر ڈٹی نہیں ہاں ہاں نبی جڑو سرے وری مانو اسا سنی سادڑا بس تئی ویاں جو رات ران مصطفی دے دشمن کے رات رائے تو ایکڑو پچھے بسائی دوسری کمبل دے پیو نماز پڑھ دے ما تو سجی عمر گزری کاتھ دے باگی سبحان اللہ چتو دوسری کمبل دے پیو نماز پڑھ دے اے تک تک جا ما تو جو ہن باپے کے کوئی کھاریوں دے پی تو دشمن ہو جائی انہاں دے پیو نماز پڑھ دے تو نماز کون پڑھوا ارے باپے تے غیرت کئی تھی زمین تے غیرت کئی تھی تو کال چوبیہ کلاک رسول اللہ دی فرمان گستاخی کرے چوبیہ کلاک کلا کرے تو ان کے گد بیاری دے وہ ہکڑو اسا جو مائٹ ہو نا انن دوسری کمپنی وارن کے ڈٹھائی سمجھو نا دوسری کمپنی کو نا سمجھو ہاں اسا کے گار نہیں رہا اسا پنجو دین کھولے کھولے بیان کرے جکرے وڑائی موتی دا داڑا کھیو ہلیو ون جکرے نہ وڑائی اسا دا موتی دا داڑا کھیو ہلیا ویندا سی ہن ہڈے تب تک جا بابو بجا فرمانو دیوانو ہڈے بستر اخڑی کر سی اسا اللہ وارا بستر کھڑ سا اللہ وارا تھوری سبحان اللہ جکرے وزن کھڑ سا اللہ وارا ہو جان جکے کولی جکے بیٹھا نا ٹرین اسٹیشن تے پیرے ولی ائی ہو جنا سبحان اللہ وہ اساں دے مائٹر جو ان کے آسمان تے صحیح جے السلام علیکم جے وعلیکم السلام سائیں فرمایو ان میں دسو کچھ دانا آئیں صحیح جے یا علی مدد جے ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ ارے علی جو نارو نہ تو ونے اے تے توجہ کے محبوب دا پروانو دیوانو جے کو گستاخ رسول ہو جائے ان کے پانجی او طاقت نہ ویارس پانجی مجا پہلا دوسو مسجد میں نہ ویار جو رکو رسول اللہ جو کو دشمن نا او اسا جو دشمن نا جو رسول اللہ جو دشمن نا او اسا جو دشمن نا